quadro unir sujo me afla por parte quem doce manan que em do rose ashura chu to chu pata ashura sletan rose thavun cha hara o shuk do rose thavun cha hara ki kaise so chu bani o mai na is is the thing is the motor that is magar asman zan chi as last very chi tum chi ehtiyat al kushish karan ke baadas namaz zohr chi karan tum faka shi matlab triyesh triyesh ya kechish bazi mechu panas an adat az kuchus insatan do zo chenu ziyar kuchus karan kuchus kushish karan tar pata agar ek ne kyu nas ye chon nas dabai ye chu aaj kar aam momentan ki vadne vadne pethin cha san sabir tum cha san dahi bash pethe شروع کر میتن کہتاں ویزا برگر لا شو ٹھیک انشاء اللہ تبارک و تعالی یوزن ان دی حسین سے وٹمن یوزن دی چیز تھا وقت کا اس کو مگر اگر تھوڑا سا برا وقت ہو اسے تھوڑا سا وقت ہو حال میں شب پر باندھ ضرورت کہ تو چھ بینک کو زیادہ پرہیز کا کچھ زیادہ بینک کو زیادہ دوز دا مگر اپ پیٹ اگر تھوڑا سا رعایت ہی کر تو جان بہت نے آرڈر کیا اتنی مگر بہت سے جو تھی وہ استعمال کی تھی تو اس پاس ہم یعنی اگر اپ کو مراد کا یہ انسان سچ بول دے جائے دے چھ تو چھ پتہ ہے کہ وہ کیوں بھی نہیں انشاء اللہ ان مدرائے یوز تو چھ انشاء اللہ پروگرام ان نیئر کچھ سائنی استعمال کران کہ کینسل ادمن کر تو سائنن دوستن سائنن علماء سائنن آرگنائزیشن واریاں جو جد و جہد کا میون اپیل روز کی اگر جوک در جوک اس من علمن مز نیرو دیاو یمزن سرین یمزن لکڑ چی یمون تیمن روڈن پیٹ علمو بچزا تیم تیو چھنت یمزن ایسے یمزن برین تکالیت چی یمزن ایسے برین یمزن ایسے بڑیو یمزن زیجو ایسے چیز سوک توی چی اس کا سوچ تمن بلوک کو پکنا ہوں سو انجیل گیس نہ حاصل کے سو کیسے ہی من چیزن قدم کر اب ساری بات کیا اس کا سن ہوا مگر اس کرو کوشش کی جو کر جو کے رو المن من کئی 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 وہی برا سہی کرو المن من زیارت